کده زر کالا سی زمدم اخیر مرگای دا مرگ دیر بیڑندای دا لده فنی بازار نتلون کا هر سڑای دا مرگ دیر بیڑندای دا دا دنیا غدار دا مکر کڑی مکار دا نکوی وفا چا سرا دیر بید بار دا دا دے چا نخفلے گی دا جہان پردائے دا مرگ دیر بیڑندائے دا سلطان سکندر غندے لوئی لوئی بادشاہان تلی دینا دے نمرود غندے غٹ غٹ بادماشان تلی لدے جہان تلائی کارون دیر خندنائے دا مرگ دیر بیڑندائے دا ہو لدے فانی بازار نترون کائے ہر سڑائے دا مرگ دیر بیڑندائے دا یو لگ چلر ویرزرا چکم زیاد پیغمبران تلی دینا بابا گان دا ڈیرو خلقو ترینی کانتلی ہو پا ڈیرو خلقو کبر جوڑنن پرونائی دا مرگ دیر بیڑندائی دا گورا شیر ملا دا محبوب سلور یاران تلی دینا دے حسن غندے دینا عبدالرحمن غندے حقیقی شاعران تلی مرگی دیر تیز کڑا دیر خلق تا ہر کلائے دا مرگ دیر بیڑندائے دا ہو کدے زرکالا سی زمدم آخر مرگائے دا مرگ دیر بیڑندائے دا اول دے فانی بازار نتلون کائے ہر سڑائے دا مرگ دیر بیڑندائے دا مروت علیبت خان موسکین منجیوالا بدر ربطیہ نمبر اڑتا ہو شاہ 0304 9155 091 والسلام پاکستان زندہ باد پائندہ باد